അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി തആല വബറകാതുഹു. പ്രിയമുള്ളവരെ, ഇൻഷാ അല്ലാഹ് ഇന്ന് ചൊല്ലേണ്ട പ്രധാനപ്പെട്ട ദിക്ർ നമുക്ക് ചൊല്ലണം. സ്വലാത്തുകൾ ചൊല്ലണം. അല്ലാഹു തആല സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് നേരെ മജ്‌ലിസിലേക്ക് കടക്കാം. استغفروا ربكم إنه كان غفارا. استغفر الله العظيم. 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 جددوا إيمانكم ونفروا قلوبكم وزينوا ألسنتكم بقوله لا إله إلا الله. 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 ഇൻഷാ അല്ലാഹ് ഇന്ന് ചൊല്ലേണ്ട അതിപ്രധാനപ്പെട്ട ദിക്ർ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങൾ അവിടെ നിന്ന് പഠിപ്പിച്ച അതിമഹത്തായ ദിക്ർ. ഈ ദിക്ർ ചൊല്ലുന്നവന് മരണം വരേക്കും ദാരിദ്ര്യമുണ്ടാവുകയില്ല, സാമ്പത്തികമായ അഭിവൃദ്ധി ഉണ്ടാകും. അതേപോലെ തന്നെ ഖബറിൽ അല്ലാഹു തആല അദ്ദേഹത്തെ ഒറ്റപ്പെടുത്തുകയില്ല. അതേപോലെ തന്നെ അദ്ദേഹം മരിച്ചാൽ പെട്ടെന്ന് അദ്ദേഹത്തിന് സ്വർഗം അല്ലാഹു തആല കൊടുക്കുമെന്ന് മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളോട് പഠിപ്പിച്ചതാണ്. ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും കൂടെ 100 തവണ ഏറ്റു ചൊല്ലുക. ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹുൽ മലിക്കുൽ ഹഖുൽ മുബീൻ. ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹുൽ മലിക്കുൽ ഹഖുൽ മുബീൻ. ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹുൽ മലിക്കുൽ ഹഖുൽ മുബീൻ. لا إله إلا الله الملك الحق المبين. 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 لا إله إلا الله الملك الحق المبين.
لا إله إلا الله الملك الحق المبين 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 لا إله إلا الله الملك الحق المبين. ഇൻഷാല്ലാഹ് സ്വലാത്തിലേക്ക് കടക്കാം. ഇന്ന് ആദ്യം ചൊല്ലുന്ന സ്വലാത്താണ് സ്വലാത്ത് സആദ, വിജയത്തിന്റെ സ്വലാത്ത്. 6 ലക്ഷം മറ്റു സ്വലാത്തുകൾ ചൊല്ലിയ പുണ്യം ലഭിക്കുന്ന സ്വലാത്ത്.
اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. إن شاء الله നമുക്കിനി സ്വലാത്തുൽ കമാലിയ അറ്റമില്ലാത്തത്ര സ്വലാത്ത് ചൊല്ലിയ പ്രതിഫലം ലഭിക്കുന്ന സ്വലാത്താണ് സ്വലാത്തുൽ കമാലിയ. എല്ലാവരും 11 തവണ കൂടെ ചൊല്ലുക. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. إن شاء الله صلاة العالي القدر 10 തവണ ചൊല്ലാം. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. إن شاء الله ممكن സ്വലാത്ത് നാരിയത്തു സ്വലാത്ത് 11 തവണ നല്ല നിയത്തോടെ ചൊല്ലുക. അല്ലാഹു തആല സ്വീകരിക്കട്ടെ. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم استسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم استسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم استسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم استسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم استسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم استسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم استسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج
وتنال به الرغائب وحسن الخواتم. استسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم. استسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم. استسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم. استسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളോടുള്ള മുഹബ്ബത്ത് വർദ്ധിച്ചു കിട്ടാനും അവിടുത്തെ പൂമുഖം നമുക്ക് മനാമിലും യഖളത്തിലും കാണാനും അതേപോലെ തന്നെ അവിടത്തേക്ക് നമ്മോട് സ്നേഹമുണ്ടാവാനും നമ്മുടെ സ്വഭാവം നന്നാവാനുമുള്ള സ്വലാത്തും കൂടിയാണ്. اللهم يا رب سيدنا محمد صلى الله عليه وسلم وآل سيدنا محمد صلى الله عليه وسلم أسألك بحق سيدنا محمد صلى الله عليه وسلم أن تصلي على سيدنا محمد صلى الله عليه وسلم وأن تحبب إلينا سيدنا محمد صلى الله عليه وسلم وأن تحببنا إلى سيدنا محمد صلى الله عليه وسلم وأن تخلقنا بأخلاق سيدنا محمد صلى الله عليه وسلم وأن ترزقنا المتابعة لسيدنا محمد صلى الله عليه وسلم وأن ترفع الحجاب بيننا وبين سيدنا محمد صلى الله عليه وسلم وأن تجمع بيننا وبين سيدنا محمد صلى الله عليه وسلم في الأول والآخر والظاهر والباطن والسر والعلانية واليقظة والمنام والحياة والممات في الدنيا والآخرة في لطف وعافية آمين. إن شاء الله تب الصلاة. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. മഹാനായ ഇമാമുന ശാഫിഈ റളിയല്ലാഹു അൻഹു അവിടുത്തെ ജീവിതത്തിൽ അവിടുന്ന് പതിവാക്കിയിരുന്ന പഠിപ്പിച്ച അവിടുത്തെ സ്വലാത്താണ് ഈ സ്വലാത്ത്. اللهم صل على سيدنا محمد بعدد من صلى عليه وصل على سيدنا محمد بعدد من لم يصلي عليه وصل على سيدنا محمد كما أمرت بالصلاة عليه وصل على سيدنا محمد كما تحب أن يصلى عليه وصل على سيدنا محمد كما تنبغي الصلاة عليه. ഔലിയാക്കന്മാരുടെ ഉന്നത പദവിയാകുന്ന വിലായത്തിന്റെ മർത്തബയിലേക്ക് എത്തിച്ചേരാനുള്ള പ്രാർത്ഥന
اللهم اغفر لأمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم صلح أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم فرج عن أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم ارحم أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم تجاوز عن أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم اجعلنا من أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. അള്ളാഹുവേ സ്വീകരിക്കണം ഇൻഷാ അല്ലാഹ്. നമുക്കൊരു ദുആയിലേക്ക് കടക്കാം. എല്ലാവരും ആത്മാർത്ഥമായ ഉദ്ദേശങ്ങളൊക്കെ മനസ്സിൽ കരുതി ആമീൻ ചൊല്ലണം. അല്ലാഹു തആല കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. അർഹമുർ-റഹീമായ അൽ-മലിക്കുൽ ജബ്ബാറായ അല്ലാഹുവേ, നാം ചൊല്ലിയ നിന്റെ മഹത്തായ ദിക്റുകളും സ്വലാത്തുകളും അല്ലാഹ് നീ കബൂലാക്കണം. അല്ലാഹ് മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ഹദ്റത്തിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം. അല്ലാഹ് അവിടുത്തെ മാതാപിതാക്കൾ, അവിടുത്തെ ഭാര്യന്മാർ, അവിടുത്തെ മക്കള്, പേരമക്കള്, ജിദാദികൾ, അസ്ഹാബുൽ കിറാം, സർവ്വാംബിയ മുർസലീങ്ങൾ, സ്വാലിഹീങ്ങൾ, മഹാന്മാർ, മഹത്തുക്കൾ, മശായിഖന്മാർ, ഉസ്താദന്മാർ, ഉസ്താദ് അടക്കമുള്ള എല്ലാ മഹാന്മാരും നമ്മുടെ ഓരോരുത്തരുടെയും കുടുംബത്തിൽ നിന്ന് മരിച്ചുപോയവരുടെ ഹദറാത്തുകളിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം. അല്ലാഹ് ഞങ്ങൾക്കും ഞങ്ങളെ മാതാപിതാക്കൾ, ഉസ്താദന്മാർ, ഭാര്യ, മക്കൾ, കൂട്ടുകുടുംബാദികൾ, ദുആ കൊണ്ട് ഏൽപ്പിച്ചവർ, നമ്മുടെ മജ്‌ലിസുകളിൽ കൂടെ ദിക്റ് സ്വലാത്ത് ചൊല്ലുന്ന ഓരോരുത്തരെയും നീ ഏറ്റെടുക്കണം. അല്ലാഹ് നമ്മുടെ പാവങ്ങൾ നീ പുറത്തു തരണം. അല്ലാഹ് ചെറുതും വലുതും രഹസ്യവും പരസ്യം അറിഞ്ഞും അറിയാതെയും ചെയ്ത എല്ലാ തിന്മകളും നീ മായ്ച്ചു കളയണം. അല്ലാഹ് ശരീരത്തുള്ള എല്ലാ രോഗങ്ങൾക്ക് നീ പൂർണ്ണ ശമനം നൽകണം. അല്ലാഹ് എല്ലാ രോഗങ്ങൾക്ക് നീ പൂർണ്ണ ശിഫാഹ് നൽകണം. അല്ലാഹ് മാരക രോഗങ്ങളെ കൊണ്ട് ഞങ്ങളെ നീ പരീക്ഷിക്കല്ലേ. അല്ലാഹ് സഹിക്കാനുള്ള ഈമാനും ഇല്ല റബ്ബേ, പാവങ്ങളാണ്. അല്ലാഹുവേ നിന്റെ പരീക്ഷണങ്ങളെ തൊട്ട് ഞങ്ങളെ നീ സലാമത്താക്കണം. അല്ലാഹ് ഇസ്സത്തോടെ ജീവിച്ച് ഇസ്സത്തോടെ മരിക്കാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണം. അല്ലാഹ് മരണം വരേക്കും ആഫിയത്ത് നിലനിർത്തണം. അല്ലാഹ് നീ തന്ന ആഫിയത്ത് ഞങ്ങൾക്ക് നിലനിർത്തണം. അല്ലാഹ് പെട്ടെന്നുണ്ടാകുന്ന അപകട ദുരന്ത മരണങ്ങളെ തൊട്ട് കാക്കണം. അല്ലാഹ് പ്രകൃതി ദുരന്തങ്ങളെ തൊട്ട് കാക്കണം. അല്ലാഹ് എല്ലാ സിഹ്റ് കണ്ണേറുകളെ തൊട്ട് ഞങ്ങളെ നീ സലാമത്താക്കണം. അല്ലാഹ് ഒരുപാട് ആളുകൾ ഒരുപാട് വിഷമങ്ങളുള്ളവരുണ്ട്, പ്രയാസങ്ങളുള്ളവരുണ്ട്, ബുദ്ധിമുട്ടുള്ളവരുണ്ട്. എല്ലാവർക്കും നീ ഖൈറ് നൽകണം. അല്ലാഹ് സലാമത്ത് നൽകണം. അല്ലാഹുവേ വീടില്ലാതെ വിഷമിക്കുന്നവർക്ക് നല്ല വീട് നൽകണം. അല്ലാഹ് ജോലിയില്ലാത്തവർക്ക് നല്ല ജോലി നൽകണം. അല്ലാഹ് മക്കളില്ലാത്തവർക്ക് മക്കളെ നൽകണം. അല്ലാഹ് തന്ന മക്കളെ നീ സ്വാലിഹീങ്ങളാക്കണം. അല്ലാഹ് ഖൈറിന്റെ അഹ്ലിക്കാരിൽ ഞങ്ങളെ മക്കളെയും നീ ഉൾപ്പെടുത്തണം. അല്ലാഹുവേ ഞങ്ങൾക്ക് നീ സലാമത്ത് നൽകണം. അല്ലാഹ് പരിശുദ്ധ വെള്ളിയാഴ്ച രാവാണ്. അല്ലാഹ് നിന്നിലേക്ക് കൂടുതലായി അടുക്കാൻ, തങ്ങളെ നമുക്ക് നന്നായി സ്നേഹിക്കാൻ, അവിടുത്തെ പേരിൽ ധാരാളം ധാരാളം സ്വലാത്ത് ചൊല്ലാൻ, അവിടത്തോടുള്ള മുഹബ്ബത്ത് ഞങ്ങൾക്ക് നീ വർദ്ധിപ്പിച്ചു തരണം. അല്ലാഹ് ഞങ്ങളെ മനസ്സിലുള്ള എല്ലാ ഹലാലായ മുറാദുകളും ആവശ്യങ്ങൾ നീ തീർത്തു തരണം. അല്ലാഹ് നീ പ്രയാസത്തിലാക്കല്ലേ. അല്ലാഹ് ബുദ്ധിമുട്ടിലാക്കല്ലേ. അല്ലാഹ് വിഷമത്തിലാക്കല്ലേ. അല്ലാഹ് ഞങ്ങളെ പ്രയാസങ്ങളൊക്കെ നീ തീർത്തു തരണം. അല്ലാഹ് ഞങ്ങളെ മനസ്സിലുള്ള എല്ലാ ദുഃഖങ്ങളും നീ മായ്ച്ചു കളയണം. അല്ലാഹ് സന്തോഷം നൽകണം. അല്ലാഹ് ഇസ്സത്ത് നൽകണം. അല്ലാഹ് ഇസ്സത്ത് നൽകണം. അല്ലാഹ് ഇസ്സത്ത് നൽകണം. അല്ലാഹ് നീ സലാമത്ത് നൽകണം. അല്ലാഹ് സാമ്പത്തികമായി നല്ല അഭിവൃദ്ധി നൽകണം. അല്ലാഹ് ആയുസ്സിൽ പലതവണ മുത്തായ തങ്ങളെ കാണാൻ ഞങ്ങൾക്ക് നീ ഭാഗ്യം നൽകണം. അല്ലാഹ് പരിശുദ്ധ മദീനയിലും മക്കയിലും ഒരുപാട് തവണ എത്താൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണം. അല്ലാഹ് ചൊല്ലിയ സ്വലാത്തുകൾ അതിന് നീ കാരണമാക്കണം. അല്ലാഹ് റബ്ബനാ ആതിനാ ഫിദ്ദുനിയാ ഹസനതൻ വഫിൽ ആഖിറതി ഹസനതൻ വഖിനാ അദാബന്നാർ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم.